الوالدين وانتم راكم تشوفوا وانا نديكوري في هذه السلطة. الوالدين نعمه من عند ربي سبحانه، الحمد لله عليها ونحمدوه ونشكروه. واللي ما عندوش والديه يرفع يديه ويدعي لهم، دعاء رايح يوصلهم باذن الله. لما ماتت ام اياس بن معاوية بكى عليها، فقيل له: كل هذا البكاء على امك؟ فقال: كان لي بابان مفتوحان الى الجنة فاغلق احدهما، لا يغلق امامك باب الا ومفتاحه بر والديك. معناتها كي رانا نروحو نطلو على الوالدين رانا نجيبو الطاقة الإيجابية من ثم، رانا نحسو بحنانهم. وكي نروحو للوالدين رانا حنا ثاني نفاجو عليهم ونقلعو عليهم الغمة والهم. بغيت نوصي خواتاتي اللي عندها هم في دارها ما يشقاش تديه لوالديها، يكفيهم اللي ربيوك وكبروك وزوجوك، والصبري على وليداتك.